اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم فرمان نبوي صلي الله عليه واٰله وسلم ٽن نيڪ ٻانهن کي الله تعالي پنهنجو محبوب ٻانهو سڏي ٿو. نمبر هڪ، ان نيڪ ٻانهي کي جيڪو رات جي پوئين پهر ۾ جاڳي ٿو ۽ قرآن پاڪ جي تلاوت ڪري ٿو. نمبر ٻه، ان نيڪ ٻانهي کي جيڪو پنهنجي هڪ هٿ سان خيرات ڪري ته سندس ٻئي هٿ کي خبر ئي نه پوي. نمبر ٽي، ان نيڪ ٻانهي کي جنهن جا ساٿي کيس جنگ واري حالت ۾ ڇڏي ڀڃي ڀڄي وڃن ۽ هو اڪيلو ئي دشمن سان منهن ڏئي رهيو هجي. صلوات وسلام على رسول الله على نبي الله على حبيب الله محمد صلوات وسلام.